بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو، my village life. اڄ دے ولاگ اچ اساں تہاکوں اپݨے پرندیاں دے بارے ݙسیسوں کہ گرمی ٻہوں زیادہ ہے، جیندی وجہ توں اساں اپݨا ترکا وغیرہ مار تے سکون نال ہݨ ٻیٹھوں تے اساں اپݨا کم کار مکائی ٻیٹھوں تے تہاکوں اپݨے پرندیں دی اور جانوریں دی تہاکوں ویڈیو ݙکھیندوں کہ آیا او کیویں ٻیٹھن، انہاں دے بارے مزید ݙسن، انہاں دے بارے ڈسکس کرن۔ اے تساں ݙیہدے پیو ساݙی، جیڑھے نا اساں جیکوں جرمن شیفرڈ آہدے ہاسے۔ اڄ ہک دوست ہن محبتی، انہیں ساکوں ݙسے اے جرمن شیفرڈ نہیں، اے جرمن شیفرڈ بالکل کائنی، اے بگھیاڑی نسل دی السیشن کتی ہے، جیڑھی ہیٹ تے آئی پئی ہے۔ تے اساں انہیں واسطے کتا تلاش کریندے ودوں، اللہ کریسی مل ویسی۔ تے جیڑھا نا اساں ولا ہیندا کراس کرویسوں۔ ہیکوں اساں ہݨ ٻدھی کھڑوں شام سویرے، کیونکہ اے جیڑھی ہے نا ہیٹ تے آئی پئی ہے، ساݙا کتا ہیکوں کراس نہ کر گھنے۔ کتے کوں وی ٻدھی کھڑوں اور اساں جیڑھا نا ہیکوں وی ٻدھی کھڑوں۔ اے ساݙی ریشن چھوٹی کتی، اے وی نویں چا تے آئے ہاسے۔ اے وی پئی ہے ساݙی، ہیندے واسطے وی کتا اساں تلاش، کیونکہ اے عنقریب ہیٹ تے آوݨ والی ہے۔ کتا چا آیوں، کتا، سوری، اساں ہیندے واسطے کتا ݙیکھ آیوں۔ تے او وی تہاݙے نال شیئر کریسوں اڳوں تے اڳلے ولاگ اچ۔ تے اے ساݙا وݙا بلٹیئر، ہیکوں اساں رات دا ٻدھی کھڑوں، گرمی بہت زیادہ ہے۔ تے اے کیونکہ ہیٹ تے ہے، کراس نہ کر گھنے اے۔ اے ساݙی چھوٹی بلٹیئر، اے وی اساں ٻدھی کھڑوں، کیونکہ اے ہے ساکوں جیڑھا نا دھوکہ ݙتے، دھوکہ ایں شے دا ݙتے، کیونکہ اساں ہیکوں ہیں کنوں کراس کرایا ہا تے اے جیڑھی ہے نا ڳبھ کینسی رکھیا تے ٹینشن ݙتی ہے ساکوں، کیونکہ اساں ہیکوں زورے دا جیڑھا نا کراس کروایا ہا، کیونکہ ہیندا ٹائم چلا ڳیا ہا، ہیں وجہ توں اساں ہیندا زورے دا کراس کرایا۔ اے سارے ٻچے، اے سارے مرغابیاں، نیل سر وغیرہ، اے سارا مال ٻیٹھے۔ انہیں کوں خوراک شراک ݙے تے شام دے ٹائم اساں ایکوں جیڑھا نا، اے سارے وائٹ جیڑھے چکس ہن وݙے، او اے مرغابیاں تھی ڳیاں۔ او مرغابیاں دے ٻچے، وائٹ سے چار ٻچے ہن، نو گھدا سے اساں انہیں کوں۔ تے اے چار ٻچے ودن۔ ایندے علاوہ اے سارے مرغابیاں ودن۔ اے ساݙے اصیل دے ٻچے ودن۔ جیڑھا کاسݨا ساݙے کنے پہلے ہا، تہاکوں پچھلے ولاگ اچ ݙکھایا ہاسے۔ تے موسم ساوݨ لڳا کھڑے، تے اساں سوچیندے پیوں کہ اساں جیڑھا ہے نا، کالے بریڈر دا ݙکھیندوں۔ اے ہیں اصیل دے جوڑے چوں کم از کم ݙو ترے نر لڳدن ساکوں، ݙو اے ودن۔ تہاکوں نال کنوں ڄل تے ݙکھیندوں۔ اے ساکوں ݙو نر لڳدن، بلکہ ترے لڳدن، ہک او وی نر لڳدے۔ باقی جیڑھے جیڑھے نر، اے کھورے دماغ دا ہے تھوڑا جیہا، ایکوں ہر ویلے غصہ ہوندا۔ او ساݙی جرمن شیفرڈ، سوری، بگیاڑی السیشن جیڑھی ستی پئی ہے۔ اے ساݙی پستو ریشن، چھوٹے سائز دی، ٻہوں ہی چھوٹے سائز دی مادی اساں ڳولا ہاسے، کیونکہ ٻچے کئی انہاں دے کھورے دماغ دے، زیادہ تر اے غصہ کریندے۔ اے اساں چوچی دار پاݨی لا ݙتے سے، اے ساݙا سولر پینل کھڑے۔ اے ساݙے کبوتر، وائٹ کبوتر، او ٻیٹھن، ہنیں دے اکھیں خراب تھی ڳئے ہن بالکل۔ ہݨ جیڑھا نا اے بہتری اچ آئن، کیونکہ اساں کھݙیاں چوں ہنیں کوں انڈیاں توں اٹھا چھوڑے۔ اے ہݨ بہتری اچ آئے ہوندن۔ کجھ سارے اتے ٻیٹھن، کجھ مر ڳن، کجھ جیندے ودن۔ تے بس انہیں کوں ٻاہر کڈھیے سے تے اے بچ ڳئے۔ اور اے سارے چھوٹے ٻچے مرغابیاں دے وی اور جیڑھا ہے نا، اساں ہک گرمی دا پور کڈھایا چھی ٻچیں دا۔ ہاں، ترائے نکل آئے ہن، چھی انڈے ہن تے ترائے نکل آئے ہن تے ترائے مر ڳئے۔ اے ساݙا اصیل لاکھا تے نال کالی مادی جیڑھی انڈے لیندی پئی ہے۔ اساں سوچے کہ ساوݨ دے جیڑھا نا ساوݨی پور ہیندا ہک کڈھوا چھوڑوں۔ اے ساݙا جیڑھا نا لاکھے چوں نظردے پٹھا اصیل، او وی اچھا بریڈر ہا، شاید شارٹ اچ او سٹیا ہم۔ اے ماشاءاللہ سارے ٻچے وݙے تھی ڳئے۔ مرغابی دے پنکھ وی کڈھ ہن۔ اساں سوچے کہ ترسلے دی ٻچیں دی ویڈیو، سارے پرندیں دی ویڈیو بݨا تے، جانوریں دی ویڈیو بݨا تے ولا تہاکوں ݙکھاؤں۔ اور اے کالی مادی جیڑھی انڈے لیندی پئی، اے بریڈر مشکا ہے۔ اے وی ہیندے نال جٹ ہے تے انڈے وی لیندی پئی ہے۔ تے اساں توں ساوݨی ٻچے نے کڈھا چھوڑوں۔ اے ساݙی چھوٹی کتی بل ٹیریئر، اے ساݙا پاڳل، ہر ویلے ہیکوں غصہ ہے۔ اور اے ساݙی السیشن جرمن، جیکوں اساں جرمن شیفرڈ پڑھی ودے ہاسے۔ ہیٹ تے بالکل ریڈی ہے۔ کتا تلاش کریندے ودوں۔ اساں ݙوہیں اتے جرمن شیفرڈ کراس کرا ݙیو۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔